آئيني کي سج جي سامهون رکو ته اهو سڄو سج ان آئيني ۾ نظر ايندو. سج ته نظر ايندو پر سج جي روشني، تپش ۽ گرمي به ان آئيني ۾ نظر ايندي. سج کي ڏسو توهان ڏسي نه سگهندا. وري آئيني ۾ ان سج جو اولڙو ڏسو ته اهو اولڙو سج وارو آئيني ۾ به توهان نه ڏسي سگهندا. اهو مرشد جو تصور هوندو. ان طرح سان پنهنجي قلب کي صاف ڪري پنهنجي مرشد ڏي جڏهن تصور ڪندو ته پوء مرشد جو اهو جسد پاڪ ته ان جي اندر ۾ سرائيت ڪري ويندو پر ان مرشد جي روحانيت، فيض، برڪت، باطن وارو به ان مريد کي سامهون نظر اچي ويندو. سج ته آئيني ۾ نظر اچي ٿو پر سج جي تپش ۽ گرمي به محسوس ٿيندي آ. ان طرح سان پنهنجي شيخ جي محبت ۾ ان جي تصور ۾ جڏهن گم ٿي وڃي ته پوء ان کي پنهنجي شيخ جي هر نعمت ان جي سيني واري مريد ڏي منتقل ٿي ويندي آ. رات دن مرشد ميري صورت تيري ديکا ڪرون رات دن مرشد ميري صورت تيري ديکا ڪرون ساني قدرت ڪي يي ڪاريگري ديکا ڪرون. رات دن مرشد ميري صورت تيري ديکا ڪرون اور ساني قدرت ڪي يي ڪاريگري ديکا ڪرون. برابر عبادت جو مزو آ، ذڪر جو مزو آ، مراقبي جو مزو آ، تلاوت جو مزو آ، درود پاڪ جو مزو آ، پر يار پير جي محبت جو مزو ئي نرالو آ. پير جي محبت ناهي، اها عين رسول الله صلي الله عليه وسلم جي محبت، رسول الله جي محبت عين الله جي محبت. مولانا اشرف علي ٿانوي جي امداد الفتاويٰ ڏسو، فتويٰ ڏني اٿئي. فتويٰ ڏيندي مولانا ثانوي صاحب لکي ٿو ته پير جي محبت عين الله جي محبت، ان ۾ مغايرت ناهي، دوري ناهي، ٻيائي ناهي، ٽيڏي پسين ٽي، هوت مڙوئي هڪڙو.